মানুষ মাত্রই ভুল, মানুষই ভুল করে, অন্য কোনো প্রাণী ভুল করে না, মানুষই শুধু ভুল করে। আমার এক জায়গার তেলাওয়াতের মধ্যে ভুল হয়েছিল একটি শব্দ, ওভার জায়গাতে ইয়া বলেছিলাম। তো আজকে আমি শুধরে নিব ইনশাআল্লাহ। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم. ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. صدق الله العظيم.